اے ویور دوست وی ہے تاں بھائی وی ہے۔ ماشاءاللہ اتنا وݙا قد کوئی نہیں پودے دا جتنا زیادہ ایندے اتے پھل ہے۔ ݙیکھو۔ السلام علیکم، کیا حال ہے ویور؟ ٹھیک ہو؟ طبیعت صحت ٹھیک ہے؟ ویور، اساں آئے کھڑے اپݨے کھوہ دے اتے، تے اڄ اساں کریندے پئے اپݨی کپاہ کوں ݙوجھی سپرے۔ تے اڄ دا ولاگ کریندے ہیں سپرے کولوں ہی شروع۔ ساݙے یوٹیوب چینل دے اتے جیڑھے جیڑھے ساݙے دوست ویڈیو ݙیہدے پئن، ساݙے چینل کوں سبسکرائب کرو، بیل آئیکن دے بٹن کوں دباؤ۔ تے اڄ دا ولاگ کریندے ہیں شروع۔ ویور، اساں اپݨے زمین دے آئے کھڑے ہیں سپرے کراوݨ واسطے، کپاہ کوں سپرے کرویندے پئے ہیں۔ انشاءاللہ سپرے شروع کریندے پئے ہیں، تہاکوں اڳوں اپݨی ویڈیو ݙکھیندے ہیں۔ ایں ٹائم اساں اپݨی کھوہ دے اتے آئے کھڑے ہیں، ٹائم تھیندا پئے 3 دا۔ انشاءاللہ تہاکوں سپرے ݙکھیندے ہیں۔ جیڑھے جیڑھے دوست ساݙی مووی ݙیہدے پئن، ساݙے چینل کوں آ کے سبسکرائب کرو، بیل آئیکن دے بٹن کوں دباؤ تے ساکوں مشورہ ݙیو، سپرے کیویں مارݨی ہے، کیڑھی کیڑھی مارݨی ہے، ساکوں اے وی مشورہ ضرور ݙیو۔ ویور، تہاکوں اپݨی ساری کپاہ ݙکھاؤں، جیڑھی ساݙی مکمل کپاہ ہے ایں کھوہ دے اتے۔ اے کپاہ جیڑھی سائیڈ تے ختم تھیندی پئی ہے، ایندی پرلی سائیڈ ہے جھنجھݨ، او وی ڄل کے تہاکوں ݙکھیندے ہیں۔ اے بیچارے دا بہت زیادہ مسئلہ ہے یار، سپرے کرݨ دا۔ ݙیکھو کتنی زیادہ محنت تھیندی ہے۔ ویسے تاں کوئی کم وی ہووے محنت تھیندی ہے، تاں اے کم بہت زیادہ یار محنت والا ہے، بہوں حد توں وی زیادہ ایندے تے محنت تھیندی ہے۔ عابد، خیال کریں، ڈھاویں نہ۔ اے ویور، اڄ دی ساݙی ݙوجھی سپرے شروع تھی چکی ہے۔ ہݨ ساݙے واڑ کوں لڳدی پئی ہے سفید مکھی۔ اے سفید مکھی دی سپرے تھیندی پئی ہے۔ اے سفید مکھی دی اڄ سپرے سٹارٹ کیتی کھڑے۔ اے 1 کلے دی سپرے رہ ڳئی، انشاءاللہ اڄ مکمل تھی ویسی 1 کلے۔ پر او 2 کلے دی سپرے کروائی ہے جنریٹر مشین نال۔ ایندے نال کریں، اے ٹینکی نال کریندا ودے، بندے کوں سݙے سے، اے ٹینکی نال کریندا ودے۔ اے بندہ کریندا پیا ٹینکی نال۔ اے ویور ݙیکھو۔ اتھاں ویور ساݙے کپاہ دے پودے ٻہوں چھوٹے چھوٹے ہن، کیوں جو اتھاں زمین ٹھیک کوئی نہیں۔ اساں والی اپݨی زمین اتھاں اپݨے کھوہ تے ایں جگہ تے اساں زندگی وچ، ویسے وی زندگی وچ پہلی وار کپاہ دی کاشتکاری کیتی ہے، تے ویسے وی اتھاں کوئی فصل وی رہوں تے اچھی نہیں تھیندی۔ ایندا وی کوئی مشورہ ݙیو ساکوں، ایندا کیا حل کروں؟ ان باکس وچ ضرور ݙسیسو۔ ہک تاں اے سائیڈ ٻہوں کمزور ہے، ݙوجھا اے سائیڈ we ہلکی جئی کمزور ہے۔ تساں ݙیکھو ایں زمین وچ تے ایندے وچ کتنا فرق ہے۔ باقی ماشاءاللہ الحمدللہ زبردست بڑھوتری ہے۔ پر او ساݙے ہمسائے وی ٻیٹھن۔ اے تے ماشاءاللہ جتھاں فصل دے نزدیک جتھاں ہمسائے ہوون تاں ول اتھاں نقصان ضرور ہی تھیندا رہندے۔ انسان لڑ وی نہیں سڳدا کہیں چھوٹے موٹے نقصان دی وجہ کولوں۔ پیار نال آکھ آکھ کے تھکے ہوئے ہیں ویور۔ اے ویور ساݙی کپاہ دے کاشتکاری اتھاں ختم تھی ویندی ہے، تاں اتھوں توں ول شروع تھی ویندے جھنجھݨ۔ اے ݙیہدے پئے وے، اے اوروں ٻنا اتھاں سارا ختم تھیندا پئے، اتھاں اے کپاہ دا ٻنا ختم تھیندا پئے۔ اے ول تھیندا پئے جھنجھݨ شروع سارا۔ او سامݨے اگر تہاکوں نظر آندا پیا ہووے تاں او سامݨے جتھاں جوار دا گھاہ ہے، او تک آخری حد ہے ساݙی۔ تاں اے سارا جھنجھݨ ہے۔ اے چھوٹا چھوٹا جیڑھا جھنجھݨ ہے، اے ساݙے پرلی سائیڈ والا۔ ساݙے ہمسائے وی ہن، انہیں دا ہے جھنجھݨ۔ اے زمین وی ٹھیک کوئی نہیں، جیویں اتھاں کپاہ خراب نا تہاکوں ݙکھائی سے، تاں اتھاں وی جھنجھݨ صحیح نہیں تھیا۔ تے پئے تہاکوں نظر آندا پیا ہوسی، زمین اتھاں صحیح کوئی نہیں، ایں جگہ اتے بالکل تھیا ہی کوئی نہیں جھنجھݨ۔ ول او اتھاں وی کوئی نہیں تھیا، بالکل تھیا ہی کوئی نہیں اتھاں۔ اے تہاکوں زوم کر کے ݙکھینے۔ اے ݙیہدے پئے وے، ایں سائیڈ دے اتے جھنجھݨ تھیا ہی کوئی نہیں سارا۔ چلو، اللہ ہی مالک ہے، ایندے وچ ہی کوئی بہتری ہوسی۔ باقی اے ساݙی کپاہ دی فصل ہے۔ سامݨے روڈ ہے، او رکشہ ویندا پئے۔ سامݨے او ݙو کبوتری باز بھائی کھڑن تھئے، کبوتر اݙیندن۔ تاں ول او اتھاں سامݨے او وی ݙو کبوتری باز کھڑن تھئے، او وی اتھاں کبوتر اݙیندے کھڑن۔ تے اے ساݙی کپاہ دی فصل ہے ویور۔ کوئی دوست یار اچھی جی اگر سپرے کوئی استعمال کریندا پیا ہووے سفید مکھی واسطے یا پھل کوں جھلݨ واسطے، تاں او ساکوں ضرور مشورہ ݙیسو ان باکس وچ آ کے جو اساں کیڑھی سپرے استعمال کروں۔ سفید مکھی حد توں وی زیادہ ہے، ایندا ساکوں ضرور مشورہ ݙیسو ویور۔ دوست، میں تاں کوئی نہیں پیا، توں اڳتے ڄل پیا۔ اے ویور، دوست وی ہے تاں بھائی وی ہے، قریبی ہمسایہ وی ہے، نہایت ہی غریب بندہ ہے۔ اے بیچارہ آندے مل دے اتے سپرے کر ݙیندے ساکوں۔ ہݨ آہدا کھڑے جو ٹینکی کوئی نہیں، ٹینکی گھن ݙیو میکوں۔ میں آکھیا کہ ٹینکی توں ایہا چا گھن۔ اے کوئی ایہا ٹینکی ݙیندے، چلو ٻئے پاسے وی روزی کریسی ودا غریب اپݨی۔ ݙیکھو ویورز، کوئی یار مشورہ ضرور ݙیوائے، ضرور ہی کوئی ان باکس وچ آ کے مشورہ ݙیوائے۔ کوئی سپرے دا یا کپاہ اگر صحیح نہ تھیندی پئی ہووے، اوں چیز دا مشورہ ضرور ہی ݙیوائے یار۔ تہاݙے کوں پیسے نہیں لڳدے پئے مشورہ ݙیوݨ دے اتے۔ ݙیکھو ویور، ماشاءاللہ اتنا وݙا قد کوئی نہیں پودے دا جتنا زیادہ ایندے اتے پھل ہے۔ ݙیکھو، ماشاءاللہ، ماشاءاللہ، ٻہوں ہی زبردست پھل تے اچھا روکی پئے۔ ݙیکھو اڳوں نصیب۔ یار، کپاہ دا خرچہ ٻہوں زیادہ ہے، ٻہوں زیادہ ہے، حد توں وی زیادہ ہے۔ اساں زندگی اچ پہلی واری ہی راہی ہے، تاں ہݨ ساکوں پتہ لڳدا پئے جتنا ہک ایندا خرچہ ہے۔